قريبا وحصريا على شاشة فرسان العراق. مشاهدينا الأعزاء، خلينا نشوف كادر التصوير وكادر الإخراج وكادر قناة فرسان العراق الفضائية. السلام عليكم أستاذنا العزيز. السلام ورحمة الله وبركاته. السلام عليكم أستاذ محمد. شوف أستاذنا، هلا بيك. اليوم ختام التصوير، ختام العمل. والله اليوم هو ان شاء الله يعني هو اخر order يعني كاليوم، بس ما راح يكون اخر order يعني. ان شاء الله مع الايام الجاي كمان. والايام اللي مضت كانت كثير حلوة والشغل كثير حلو والشباب كثير ساعدونا، والاستاذ محمد يعني ما شاء الله عليه يعني ابدع كمان بالشغل. كادر فرسان العراق، شلون شفت التعامل معك؟ والله الكادر ما شاء الله يعني صرنا اصدقاء من اول يوم. الحمد لله. يعني الشباب كلها حلوين وطيبين و يعني ساعدونا كمان وتواجدوا معنا وين ما رحنا وين ما اجينا معانا الشباب كانوا. الحمد لله، الحمد لله. طيب استاذ محمد، اليوم ان شاء الله خاتم الموقع وخاتم التصوير ان شاء الله اليوم. ان شاء الله كبداية يعني ان شاء الله اليوم ننهي، بس اكو اعمال ان شاء الله بقية بالايام المقبلة ان شاء الله راح ننفذها. زين، بخصوص الحصريه والمستقبليه، الانتاجية المستقبلية، اكو هيك مشروع ان شاء الله مستقبلا يعني بعد قصائد شعبان، ايام العيد او المناسبات القادمة؟ اكيد هي المناسبات ما راح تتوقف. احنا كل مناسبة لازم ننتج عده اعمال ولازم ننفذها يعني باماكن مختلفة. استاذنا العفو، يبقى نفس الكادر نفس المنشدين لو مو شرط يعني هذا؟ لا، الكادر يبقى نفسه لو؟ لا مو شرط، مو شرط. مو شرط؟ مو شرط، لا يعني. زين، ايام العزاء حاسبين هيك حساب له لو بس الافراح؟ يعني شهر محرم المقبل ان شاء الله زين راح تكون هم اعمال جديدة. اي هم راح نتعاون عليه ان شاء الله. نتمنى لكم التوفيق ان شاء الله. استاذنا العزيز نتمنى لكم التوفيق. حبيبي وشكرا لكم. مشاهدينا الاعزاء، ان شاء الله متواصلين وياكم في هذه الحلقة الخاصة من كواليس القصائد الحسينية التي ستعرض ان شاء الله خلال شهر شعبان المبارك من خلال قناة فرسان العراق الفضائية، فكونوا معنا.